تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 756. در این برنامه هنرمندان همایون خرم، منصور نریمان و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 750.